عليكم ورحمة الله وبركاته. والله حبيت أصور هذا المقطع وإن شاء الله يوصل للناس كلهم. أنا عمري ما قد سويت مقطع ولا شيء، بس الحين في شيء قهرني من بعض الناس. يا أخي في ناس، أنا عايش في السعودية يمكن سنتين، في ناس قسما بالله سعوديين يتحطوا هنا فوق الرأس، والله إنهم أحسن من أي عرب ثانيين. في ناس يا أخي فيهم غرور، أعوذ بالله، غرور يعني ما هو حاسس بالنعمة اللي هو فيه أو كيف. أنا طبعا اشتغل بمحل خضار، دخل علي قبل نص ساعة كذا واحد سعودي، السلام عليكم، السلام عليكم، أعطني طماط. قلت له ابشر تفضل، أعطيته كيلو طماط. اللي بالله تعطيني هذه الطماط؟ قلت له ايش فيها؟ قال أنا هندي تعطيني هذا الطماط. قلت له طيب وريني ايش فيها. قال شوف، تدرون وش فيها؟ شوفوا تراب، شوف مزيانها. قال فيها تراب، أنا هندي. شوف لما تمسحها نفس الطماط، شوف شو مزيانها. يقول تعطيني هذه أنا هندي. قلت له يا أخي ليش، إيش في بالهندي؟ قال تأكلها؟ قلت له أنا أكلها وأكل أبوها، نعمة ربي في ناس ما لقوها. قال لا أنا ما أنا هندي. قلت له والله يمكن الهندي عند الله أحسن منك. فأعصاب وزعل، كنت بتضارب معه. قال ليش؟ قلت له عشان الهندي يعز النعمة ويأكلها، وأنت ربي أعطاك المفروض تعز النعمة. قال أنا أعز النعمة بس فيها تراب. قلت له طيب فيها تراب تنغسل، أصلا أنت بالبيت لازم تغسلها. قال لا أنا ما هندي. يا ولد مالك أنت والهنود، الهنود مثلي مثلك، يأكلوا اللي أنت تأكله ولا هم يأكلوا مثلا عزهم الله من الحمام ولا إيش؟ قال لا أنا ما هندي. يا أخي أقسم بالله طريقته بالكلام تقهر الواحد. أنا ويكرر ما هندي. إيش في بالهندي؟ بالله عليك أنت اللي تسمع المقطع، في بالهندي حاجة؟ كلكم لآدم وآدم من تراب. بالعكس في هنود والله العظيم إنهم أنظف منه. الله يهديه ويسامحنا، إذا كنا غلطنا في حق إنسان. بس أبغاكم أنتم تحكموا. شوف قلدك الله أنت اللي تشوف المقطع، ما تقهر لما يقول لك هذه خربانة، هذه فيها شيء. السلام عليكم. أتمنى أن توصل هذا المقطع للسعودي اللي دخل هنا ويعرفني، بس عشان يعرف إنه غلطان بس، وأنتم اللي تبون قلتوا. السلام عليكم.